مرشد نہیں ہوندا مرشد ہوندا ارشد یرشد ارشاد فا مرشد و ارشد یرشد ارشاد فضا کا مرشد ہاں جی ہدایت تو آنو ملی تسی مرشد ہو اے این مرشد ہاں جی ہاں جی ٹھیک ہے جی میں لم یرشد لم یرشد لا یرشد لا یرشد لا یرشد لا یرشد لا یرشدن لا یرشدن لا یرشدن لا یرشدن الامر من ارشد لترشد لیرشد لیرشد ونا یانو لا ترشد لا ترشد لا یرشد لا یرشد الظرف من مرشد مرشدان مرشدات سبحان اللہ اللہ اکبر ہے نا صرف صغیر علی ہاں